السلام علیکم یوٹیوب دی سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ تساں اے وی محسوس کریندے پئے ہوسو کہ میں رات دا ویڈیو کیوں بݨیندا پیاں اور اے ویڈیو میں کیوں اپلوڈ کریندا پیاں۔ اے ویڈیو میکوں اپلوڈ کرݨ لازمی تھی ڳئی ہے۔ میݙے خلاف ݙو یوٹیوبریں گھٹیا زبان استعمال کیتی ہے، ٻہوں گھٹیا۔ انہیں کوں میں یوٹیوبر وی نہیں آکھݨ چاہندا، یوٹیوبر اے زبان استعمال نہیں کریندے۔ انشاءاللہ سویرے میں انہیں ݙوہائیں یوٹیوبریں کوں جواب ݙیساں اور پروف دے نال جواب ݙیساں، ٹھیک ہے نا؟ میں ہݨ ویڈیو ݙٹھی ہے اور رات the time آ، میں ویڈیو نہیں اپلوڈ کر سڳیا۔ میں کہ ہݨ جیڑھے میرے دوست ہن یا جیڑھے میرے چاہوݨ والے ہن، کافی دوستیں دے میکوں کمنٹ آندے پن، یار تیرے بارے یعنی کہ اے بکواس کیتی پن، توں انہیں کوں بلی کیا مسئلہ ہے، کیا حال ویلا ہے، توں ویڈیو کیوں نہیں بݨیندا پیا، توں کتھاں گم ہی؟ میں مصروف ہامی اور ہݨ میں رات دا ویڈیو بݨیندا پیاں۔ میں کہ اپݨے جیڑھے میرے دوست ہن یا سبسکرائبر ہن، انہیں کوں وی ݙس ݙیواں۔ اور او جیڑھے ݙوہائیں یوٹیوبر ہن، میرے خلاف گھٹیا زبان استعمال کریندے ٻیٹھن، گھٹیا کنے گھٹیا۔ سویرے ڈیٹیل دے نال ہک ہک دی ویڈیو بݨا کے اپلوڈ کریساں، ٹھیک ہے نا؟ تہاکوں میکوں جھلݨ دا طریقہ وی اندے اور سمجھݨ دا طریقہ وی اندے۔ میں انہیں یوٹیوبریں وچوں نہیں می، ٹھیک ہے نا، جیویں تساں لوکاں کوں سمجھے جو بھئی اساں ہک جیں دے خلاف کوئی آواز اٹھیسوں، اونکوں ڳالھیں مندے کڈھسوں، کوئی کشے نہیں کر سڳدا۔ میں تہاکوں آکھݨ چاہندا پیاں، ٹھیک ہے نا؟ تے تساں جیڑھا کم وی کیتے، ایندا تہاکوں سویرے میں ویڈیو بݨا کے جواب ݙیساں اور تہاکوں پتہ لڳسی جو میں کیا آکھے۔ تہاکوں پتہ لڳسی جو تساں کہیں مرد دے خلاف کیا بکواس کریندے ہو۔ تو اے ݙوہائیں عورتاں ہن جنہیں میرے خلاف ویڈیو بݨائی ہے، اے ݙوہائیں عورتاں ہن۔ ݙوہائیں یوٹیوبر اپݨے آپ کوں بݨائی ودن۔ جمعہ جمعہ ہفتہ کینی تھیا یوٹیوب دے اتے آ کنے۔ تہاکوں یوٹیوب دے پالیسیاں دا پتہ ہے؟ تہاکوں پتہ ہے کہ ہک یوٹیوبر نال کیویں الاوݨا پویندے؟ تہاکوں تاں اتنا پتہ وی کینی۔ میں ہݨ اتنا برداشت دے وچ کینوی کہ ہو سڳدے میرے کنے کجھ ایسے الفاظ نکل ونڄن۔ اور میں ݙوہائیں دیاں ویڈیو ݙٹھن، بالکل میں غصے دے وچ ہاں اور میں ایویں آکھے دوستیں کوں وی ݙس چھوڑاں، میرے کنے برداشت نہ تھیندا پیا۔ اور میں سویرے ݙوہائیں دے ویڈیو دے جواب ݙیساں اور تساں دوست سݨسو اور تساں جیڑھے میرے سبسکرائبر ہیوے یا ٻئے دوست ہیوے میرے چاہوݨ والے، تہاکوں پتہ لڳسی جو میں کیا ہاں، او کیا ہن۔ لیکن میں اڄ تک کہیں دے خلاف کوئی گھٹیا لفظ استعمال کینی کیتا۔ میݙا یوٹیوب دا پورا ڈیٹا پھلور کے ݙیکھو، اگر میں کہیں دے خلاف کوئی غلط ڳالھ کیتی ہووے، کوئی غلط بیانیہ کیتا ہووے، لیکن جیڑھے حقائق ہوندن، حقائق اساں نہیں سے چھپا سڳدے۔ ہݨ جیڑھے تہاݙے حقائق ہن، جیڑھیاں تہاݙیاں ڳالھیں ہن، او منظر عام تے گھن آسوں تاکہ سچ دا سچ، کوڑ دا کوڑ تھیوے۔ تساں پہلے وی میݙے خلاف ایویں چٻلیاں ماریاں ہن ودیاں، میں چپ کر ڳیا ہامی۔ ایویں توں توں میں میں لوکیں کوں آہدیاں رہ ڳیا ہاوے۔ ہݨ ڳالھ برداشت کنے ٻاہر ہے۔ زیادہ تیز الاوݨ نال بندہ دانشور نہیں بݨ ویندا، عقل مند نہیں بݨ ویندا، غیرت والا نہیں بݨ ویندا۔ ٹھیک ہے نا؟ اتنا جذباتی الاوݨ دی ضرورت کائنی۔ میں انشاءاللہ تساں ݙوہیں کوں سویرے جواب ݙیساں۔ شکریہ دوستو۔